Ev navê Xwedayê mezin û dilovan, selamu aleykum ve rahmetullahi ve barakatuhu. Ev deme û hemî demê ve baş bin bînerê te rêzdar. Berdewamîn xizmeta we dat nav bername Gulşen Dahî ve Çendê. Feleka Evrokê da jî baştirîn xizmetê pêşkeşî we rêzdar bikin. Wekî ya diyar hemî dişembiyat xizmeta we danîn li dîwana Seydayê Ezîz, Seydayê Sabah Babîrî. Babetên xêzanî, babetên ciwan têne behskirin Şilayê Seydayî ve bu avakirna xêzanê, bu hejîkirin û viyana navbera xêzanê da taybetî jî her du hevjîne çike ve her du binistirê serekînet nav xêzanê da eger ev tenê tişên xêzanê bextewer kin û tişên jî xêzanê bext reş kin em tişên bêjî. Dedvê xelekê de ji bana heya Xwedê ama jî hindek xaladîn temamkerin bu xeleka çûyî ya me behskirî. Seyda, tu gelekî xêr hatî carekadî malata ava bitin, berdewamiya te gelmeda. Ev xeleka çûyî da me behsê romansiya da kir. Me behs kir ka romansiya yanî çi? Û em hatîn wek îslam ber Xwedana wê û taybetî jî me gelek behsê jiyana pêxemberî kir çikî qudweya bû me. Hemî bu warekî da. Me gelek xal behs kir bîn. Hindek ama jî dîdê pêdîn her temam kirin bu yani evî babetê hene çikî babetekî berfir hev heqet jî û ev babetê hene jî bite egerê keyfxweşiya ya xêzanê eger hebitin, eger mirov peyda bikin û hindek cara jî ihtimala bite egerê yani nexweşiyê jî eger mirovî teqsîrî têda kir û têda tişare zana bibin. Her bin behsê pêxemberî bikin sallallahu aleyhi ve sellem çikî me gotî baştirîn çafleker û qudweya bû me hemî bu warekî da. Seyda her kesekî hest û sûzê teyn. Jim bet, salam bet, yani mirovên her du, her rast da herekî çêkirina xwe da ciyawaz et hindek sal û xeta da newekî dîtiriye, bes her çawa bidinê. Pêxemberî sallallahu aleyhi ve sellem çewa mirata hest û sûzên hevjînê dixwet kir. Bu numune ihtimala bigovê di jiyana me da mirovê teyn zalamê teyn hema her girîngiyê çit meşarê duyênan dit, hestê duyênan dit, hema her çi hesab nake. Yani jin defî hema çinîne. Erê pêxemberî sallallahu aleyhi ve sellem çewa vî babetî da seredelî dikir. Bismillahirrahmanirrahim. Tabii babet hesta ilk konuştu gele gele ku keşet ne beni her dokuz ana da çiğdim ne bu ne bu rahat ya tabii zalam bu işin keşine bu zalam ihtimal ki malik hem de zalam peter mütehmet bir mavzuyu peter jinki çünkü bu sürüşte jinki ihtimal hayaf suzel def zedetir ihtimal zalami zalami ihtimal müştemi örfü hinde cakı binit ve kuayna fe mazanatı ve hatta dumahiyye şkona gidin etiştap ketin evet bu da gire hindi ku zalam kimtir yani mıraata hesse beraber yok ketin. Akhay khazam hevjine yok ketin. Mesela ketin mesela ki evo kuntun muna jiyona peygamber sallallahu aleyhi ve sellem bahsgeyin. Kaçava peygamber sallallahu aleyhi ve sellem vakti jinki hevjine kavi dilevi eşe var. Çava şuya dile dilevi bedetin. Cara kadı bizevrin tabi ev izine minetin. Safiye tabi hevjine peygamber sallallahu aleyhi ve sellem. Babevi mazınaki cihiyya bu. آخفتنك نبينا عائشة ونبينا صفية يشهد بتن عائشة بجتي كتير جشي پیغمبر صلى الله عليه وسلم بخط صفية يد كتا جيري و جلق و عجزة و تيها صفية تخيرة تو بجتي اي جيري و تي بخد حال و مسألة منو عائشة افنا يعني اس كيم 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 ما تحسب كيم سحكي راكم و تو كتير جشي يكسي بله تو بس حكي پیامبر سازدار من چند شهر ازا بویه هندک آخفتن جی گرتن تو چرا تصور نکی پیامبر هم چی چی کوسا بشتی گوتیا صفیه تو کیچا پیغمبری کی برازا پیغمبری کی هفجینا پیغمبری کی ویجا فمی ما یفتخر علیکی غیوکی چی دیدی خو ایکی دیدی خو تا مصر دیگتن بله طبعا اشاره تا بابه نه بحث بابه بیه بحث موسی علیه السلام و هر روز هارونی بله وش نیکا جنگا محمد صلی الله علیه السلام کو پیغمبره تو بس حکی اف اقتباس جوان اش تاریخ اینا بس دل هفجینا خو بکرتن به دیار کتن
و او آخفتنا عایشه و سانینه نه تو گله گله قدر تریش عایشه چون که باب عایشه نه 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 پیغمبره و نه مامبی پیغمبره دست حکیه چه باب مثلا دل کرد پیغمبر سفر بن سفر ایک دا وقت چو سفر ایکی یعنی جان او یا او صابو چون که چند تفجین هبون قرعت کشو کاتی جا قرعت ها که دوار مثلا هندجا جار ایکی هندجا دوار دا گل خوبتن ات سفر ایکی دا عایشه و حفظ صفیه بگ و قرعه واند که بدن ات چن بریکی و صفیه او حشترالی سیار بود یا حشتره که من بجین یا پیر بو یا بسر و بر بو یا نشیال گل خوافی لبچت هر جار گیرود بود پیمار صفیه من تید بخط صفیهات که تگیری تخیر ایا صفیه تو پشت گیه گیری بشت یا رسول الله تا بو چه اشتراک ها وصاب بو من اینا یه بخط عایشه یه چط و حوالت من یه چنو ازت مامد دوما یا قافیله و او به همه رسان دستت خوید مبارک دست چاوید هیت روند که توید یه پاقشت کتن و هدی کاری آوید کتن یعنی معنی به پیغمبر ساسب من هر تش جارکا هستا هفجینکا وی بریندار ببایه دا ایت شه وزه که وصا ولی کتن هم بجن جبر الخواتر خلاص نمینتن خلاص تو تصارب که پشت هنگی دی اف هفجینه چه ها سحکت ها بیمروفی دی چه ها شدلی دا دی چه ها رزیر گیرتن دی چه ها قدری بگیرتن ایدن معنای اف موضوع رز گیرتن تا بین هفجین دا گله گله که گرن که کجه دا خیلی تا همجک پیشه که بحث کرد که گله ظلم هر حساب بوفی موضوع اینا که هر نالی هر یا عجز بود یا نخود گله جا احتمال های هفجینه کشک های یا نساخه احتمالا خوب بسیار اوینه که تکات چه حالی تا احتمالا استعدام بات دختوری استعدام بسیار حالی بکه تا باب تویل دوام به تلفون بکه فلان که چلتا ها پاس حتی چه ها نه وقتی چوب تو انا خوب بود نشی بی بکی افا کیه باید کتن افا پیغمبر یک مده سر بسر ایدن موضوع یعنی هستا ایک شوان تشتا ما همه جک خلقا چوجا بحث کرد که هفته و نه صادش اش بابت نسبات طالان خیر موضوع هستا یه نم رعاتا هستی برانبره ویجا اوه هزرت کتن معنوی من چه خیمل دفتنینه از نخوش بم از پیما گیری از عجز بم از نساخ بم چه انت بودن خمه ایدن اوه دی چی دی کتن دی کتت دلی دا و دی شد دلی دا ویجا خلاص دی کرب چی بود دی کرب چی بود ویجا دی مشاکل نیست بله سیدا بابت کرین آدلا یان امشمیم دزوه اینان آدلا بابت که گله گله که گرنگت جانا هر برو بکی دا نبتنید نو برا هفجینا دا یعنی مروف ویبزانتن دی چوا دلید خلکی دست خدا ایند اما بابت اگه گلکی گرنگ چکی اگر دلش مروفی دیر بن حقیقت جی چه طام و خوشی توی جیانه نینه اگر خلکی حشته نگر دلید خلکی برفته و نهاتن وی جا دست و اینانا دلا یا جیگ جدایت بجین او ریکی تو گل هفجینا خب کارتینه بوب دز به اینانا دلیوی و به طول گل غیری یعنی مالا خب کاردینه احتمالا جیگ جدانه ام بین بابت دز به اینانا دلی هفجینه یعنی چریک هنه چوایه یا یعنی اگر حتی نمونید پیغمبری همین صلی الله علیه وسلم دوی بابتی دا چوا سردری بیتا کرنه دا کو دلی اوی هفجینه هنه تو برخوا رب کشی و گلتا دا بود پیغمبر صلی الله علیه و آله طبعا احتمال یک بیشتن تو گله یک بحث عایشه ایت کی طبعا حدیث سر حفصه ایت هن سر عایشه ایت هن بس پیغمبر صلی الله علیه و آله تحدث کی دا بحث کتن بیشتن رب العالمین دل انسانی یه هلی یعنی دل انسانی احتمالا و کو حزو رغبت سر ایکی پتر هبدن بس پیغمبر صلی الله علیه و آله هندی سر درزی کی جی تفریقات ما بین هذه هناك وكو حقوق ما فت ونيت نفين كي يعني نفقه حتى ما هي بس بهم مثلا بيشتن يعني أبا أبا أود دسم دا أبا بس أود ند دسم دا كودلا دسر رب العالمين دا يعني رب العالمين حاسب السنة كده وما جه ملا قال عم بحس عايشة يبكي طبعا عايشة إيش وان تشت من تبع سيد الكرين يكير إيش وان ناس نامت كود يا عايشة كود يا عايش هو عايشة بو قالك جاه ملا هي سلام دي نوبة كي بيشت هبجينا خو فيانت دا دياره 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 فيانت د
يعني وصف جواني وكنسر وشابت بيت كير پیغمبر خود صلى الله عليه وسلم بن من يعني نساخية وفاته وي مرعا شايته نبس أبا بلكو وقت پیغمبر صلى الله عليه وسلم يه سكراتت مريدة ودماهية يعني لحظاتت أخيرنا وتيتو عبد الرحمن يعني تيتا جوربا پیغمبر صلى الله عليه وسلم سحركت شوفيوية لي براي عائشة ايبو و سحكتي كا يعني هزر كيركو سواك دست ابو هزر كيركو اوي ونشد باغمتا حسن عائشة سواك انتن ادابي خود داتن حتى باش تركتن وشنكا ادابي پیغمبر صلى الله عليه وسلم كو آخر آخر عهد اي پیغمبر صلى الله عليه وسلم حتى و يعني قبر اي پیغمبر صلى الله عليه وسلم اتحجرا عائشة ايتاو بها افا همين موضوع دل كرينا يا برامبر اتشوه دل برامبر خوب كرين پیغمبر صلی الله علیه و آله مرو وک جهید دعوابیت کتن بجده اس حس کم تو بیا دف مخار نکی بوی پیغمبر صلی الله علیه و آله عایشه جی گل خوبینم اوی جهید بجده نه من دعواتا تنی او کی بجده پاس نو تو سه کی تو فکر کنم مثلا حس تو صلی الله علیه و آله کی دعوا کی تا خار نکی تو بجی والله کی حفجینا مگل منات اس نو احتمال خود زونتن کاد چند بحثه تا بجی کن و چاو و تجنگ شول پی و شول الظلام هو پیغمبر صلی الله علیه و آله وش نگا نب سرمونه کی دعوت جیه که دعوت کرد و حتی بجن وقت شو زاد جی بو اینا پیغمبر صلی الله علیه و آله نگا گوشتید گریا کرد گوشتید تن دانا برسنگ عایشه دجن اس اذن افهمی ما گجا که بیر مت موضوع دل کدینی حتی یعنی موضوع يعني بجن ما گودی دل کرینا یا وای بو چنگی يعني نبس اول پیغمبر صلی الله علیه و آله ش خیبره ات شر خلاص ما موضوع زنی وضع بسر مناش لیت وقت شری دیت کن حفصه دیگه بسر منای دویت الحش تری سیار بده پیامبر سال سال بن ترین تخاری چوکی خو یه شریف دانتن و بیشتر حفصه یا ورز سر چوکی من الحش تری سیار بده ام گله جوی داره وقتی بحث رو ماست نه ولی فلان کسی درگیر سیاره بو هفینا خوب و گرون صبح تو سعی که به پیامبر صلی الله علیه و آله بری 1444 ساله شنیگا نه درگیر سر بده بکو به خوب دانه تنی شریف و شنیگا به یعنی حفصات به خودان تسر و چند حشد ریسی بده ایدن او همی لفتادت پیامبر صلی الله علیه و آله جانا ویدا جارا کادی دا بجیم بین دا جانا من خوش کردن دا بشتمه هین هوزا رفتاری لگل هفجان کردن هوزا ریزیلی بگیرن هوزا دلی وام کردن حکی وفید جانا و خوش بتن ویدو دلی هفجان خوب کری حکت اف دلیل جریا خوب کری اف اتکیت او اف ماسیت اما طوب نجیانه تا دو تو بشه دلیل کری چی کت اف نجیانه که باخته بر تو او بیگم نه بله گرنگی پیدان اشلای هر دو کاره چکی نه تن اشلای کی و مسئله بابت پاکجی دا سیدا پاکجی زور جرا تو دبینه يعني عندك أفرت هين حتى ظلام يعني أو يعني أو حميدة ما تودي بيجي أبيها ما يبحيت هذه شت دواتك دي شت سردانك دي درك هاد مناسبك هند برخرج ظلام جي وصانة جن جي وصانة بجا أبي هردو يا جرينجا شبينا بيت كاتشوا ظلام يدبي جنك حميدة ما برخرج شوي بيت جنك جي وصاد بيت ظلام يدبرخرج شوي بيت قال جارة دبوبتي بيني خزانا بین جن گلک ما تیش خواد کرد به ظلام تو دی بینه یعنی هوا رو بلو مه ما حرفتیه جاره هاد وی بابتی داشک بو کرینا و آن دز و ایدانا دلا پاکجی چند گرنگی ها خواه هیه گو ات جیانا هف جینا دا طبعا موضوع پاکجی تا آماجه فکر پاک اسلام چه دا خیه چکی عفو سیدا بری تو بشه اختنا خواه وی سردمی جک مثلا بریدا وقت خلق کل گوندا احتمالا گلک اب زحمت بی مروف گلک پای ما ایلا پل کفت ایک با دعوت ایک با چو با جه ایکی حتی همیده ما چولی دا بید بز وی گاوی او کشتن نینه حقیق جی یعنی اما شولی ناف ماله اگر آفرت بکس اگر وکی دی دلیوید یه تقا پاکش کرنه و بهم خواش کرنه و الحمدلله وی گاوی مسئله بهم خواشی ها و بانای زورنو یعنی جان یا شوه که دیتره بله
طبعا موضوع بخوش كني جهد أخيك وواقعا بصايا يعني احتمال همين قبل ظلام ده خازش هفجين أخد كت همين قبل بسرو بربت همين قبل يا جوان بت همين قبل كار خوب كت همين قبل جلقه که جوان کده برخواه همین گوه بین خوش خوب کرد حالات تو ماهیه بس برام بریوه تو بس حکیه ظلام اویش بیرد کرد او ما هر بیدوید جبیرد کردون که مطلوبه کچه او اف حزه های برام بری جهر او حزه های بوچی تو خوش بیرد کرد بوچی تو گینه کنه در موضوع پاقجی کچه ها تا تو حس که مثلا برام بری یا چه بخواد بیرد بوی برام بری بله ویری فرموده که پیغمبر صلی الله علیه و آله از بحث کردن خود بستم گله گله یا راستی یعنی یا مهمه مرو سب راستن پیغمبر صلی الله علیه و آله بیشتن یعنی ده هر یعنی خوش خطاب موجهه بو ابو سلمان همیا بیشتن خو پاکش کن پرچت خو من بیشتن شکن در آن بیشتن جوی کن و شکن جلگت خو سرو برکن خوب پاکش کن همی گوا بلا سیواک دوی هوا داوتن تکمیل حدیثی ها مهمه بیشتن چنکی اف کاره جیا واند کر و جا جنکت وانا کتنت دهم بسید گلک گلک آماجه که قویه یعنی چی بیشت اگر هر لایک چاوید یه برانبر تجی نکد خلاص چاوید برو اردی بچد برو اردی دی بچد احتمال اگر جن بند برخورانا چد ظلامت بینید یه لک هفجینی دیتری هندید برخورات شنو خواد جوانت که ایوی جوانیت بینید یعنی دیده جریر که بر حتی جنج وصل بینید ظلام یه بسر و بره و همیده ما یه سری و قجا و جا و رحیت و یه بسر و بره نو جلکه که یه نئی تکیلی البر و احتمالا جلکه که بسر و بره و بره خود هنده که ظلام دیتری ماشاءالله ما جدیر و بهنا خوشیاتیتن احتمالا خودی نکی چا بیدو دخلت بزابد یعنی فرموده وی آماجد کردن که بشتت جیا و ند کرد یعنی معنی ظلامت و انگیننگی نداب سر و بری خو جل کرد خو پاق جیا خو سر شیشنا خو سر شکر نو یعنی بجن برینا یا پرچه حتی دو ماهیه فزنت نیسا او ایدن الویری یعنی خالقا گرنگی هست آماجد پیپکیم که گلک رسد جمال وی آخفنت بشتن گلک جا جنگ هزرت کرد مثلا وقتی ماله دا گله گله مثلا دی زاده که خوش چه کرد دی خواب دی کرد بس وقتی ظلامه میت دی تمام دی استقبال ظلامه خوب جلکه گی کرد به هنا کسی و دهنی او دیا جنگ ای هزرت کرد که افم مانی هر بوی از مانه بخواه از زاده بوی خونه جد بوی جد کرد اش بر هم دیم نوای کری مثلا افکاره کری بش بیرد کردن دف ظلامی او سرو بری تو تیه بر گلوی زاده جوان خواهش جوان بگه سر و بری خواهشی بله یا نور علی نور مانه یا هکه افه گل نبو یا افه افه مصیبته و خاصتا شی ات دیده که هی بابا دکا که اسلام بجنه الانظمة التمثيلية کو مروفت کن سی بش یت افه صواری و سمعی و حسی افه توان بجن مجا عادتا افه صواری افه پتر رنگا متأثر بن و پتر ظلام جیس یعنی بس بو او دی صواری نه اینه وقت ظلام تتن هف جنا خوب این ویسر و بری او چه دانتا بر بوی بفر هکه نبشته لسان عبدی و لسان حالیوید بشته که تو خوب سر و بری که ازاد نه مشکل هم نه تو ویسر و بری ما با کنگی احتمالا بیسر و بری دلیناش توی زادیش دلیناش توی زادیش یعنی قصدم به برام بر مثلا ظلام احتمالا دیش کار خود ایتن احتمالا محتاجی مثلا حمامه که سرشیش نکه پاکش کنه که اما دیتم تا خواهر پادت به خواه ایوه به توزه ایوه به حتی دو ماهی ایوه اوجینه آدرسته لو هم بجن يعني اف لابتوب هم مثلا دو ماهي بحث كاتن فعلا تا اما جاكا جوان بيكر طبيعة رب العالمين اف انسان يوصي شي كي وقتي ظلام انجن برامبري بي تشوفي تير نكتت برو عند ايدي شتت لو هم واجب هم مثلا حتى فرمو داك دو بس نتنظف فعلا الاسلام نظيفون حديثة كاد دو وقتي بحثي يعني جوانت كاتن يعني حبي بقى الي من دنياكم انا النساء والطيب ايش هون بحثي بهنت خوش كاتا كريم هم مثلا يعني جاي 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 قال باش الدو موضوعي بهني وسر شاكرني وانواع جت كاين جات نوع حبونا مثلا سيد خبي بتلميع يعني بين خوشي سيدا بين خوش عفو قالك مثلا ايش رايك ايش جبرتشي پیغمبري صلى الله عليه وسلم تفرمودي فرمودي دا بحسي اگر جنك بين خوشي كي خوش بر ظلامت بياني رابشت معنا وان ظلامه كيشر جوانه بس بو ظلامه خواه هذي ابا معناه بجمرو برو غاجي كر وقت بو ظلامه هذي وصا كچوا ظلامه تو كيشب وي بهنه ظلامه خوش دو ده كيشب خواه وي بهنه تو مالا خواه دا بو ظلامه خواه هبجين خواه يعني
خاتكي البجنو بالا خاتكي اختي ظلمت الدرجهي بهنا ريحه النف شباب ضد عارف نديو بدت شندي فرق بتن بهنا اخوي بشتي يعني از بوشي تجن باكستان جهد اخي مثلا كما كي هم تا جناح مال دشتا درکت نکه دشته سردان نکه دشته بازاری دشته نظام دواتایی که بله. دسته حکیت ویجا چه تشتی جوانه دید؟ چه جوان؟ چه هید؟ سحته که دیم دبخوفه این ظلام رو دید یا دشته هاشه که باگو مگو دید بهنا کزی هاشه دید باشه بو یعنی ابی پتر حق سبت هاش حرکه گیدی احتمال اب همان شبا ظلام جی نفسی کشی هبتن گله جا مثلا وقتی ابن عباس یعنی گله جا را عفو سیدا احتمال ظلام دی بشت هبجین اخوه دیو چه که خب سر و بر که بر چی جل که بر تا احتمالا دی بر سوای چی بد مهازی چون داوت دی مهان ازت مال دا از این مال دی چون من دی اوه چه گرنگی بدانی هم حقا جی نست یعنی دفعه هنگی دی گرنگی بخواد وقتی چون بر چون خلکی وقتی بو خلکی چی بو ظلام بخواد احتمالا ظلام گل نبید چون تشو لگه هر ظلام گل جی نبید ابرام بری هکو مگو دی ظلام جی ایتن موسوعی پاقا جی راس ایش وان تشد گل اگه دی گرنگین پیمبر سلام گرنگی دایه چون که اوه جی ایش وان تشد و هبونا و يعني اف حاجه كنا تدا هست كابتن وخذ انا كتنا هبونا و احتمال قال جاي انسان برو انحراف وخلتي ونعيش بله سيدما قال لك بحسب پیغمبري كت صلى الله عليه وسلم رفتارو ويد قال هاف جينيت وي يعني نعم بس ظلام جي هما ببخشت بتبير سر افرت يجي جري افرت هاف جينيت وي شوا يعني مدحکاری یا پیغمبری گریه صلی الله علیه وسلم پیغمبر هر چند اش مدحکاری گله که مازنتر و بهاتره لیوان چوا وصفا پیغمبری گریه صلی الله علیه وسلم خودت سر بچکید بگاوه یعنی یا پیتویه هف جین جی وقتی ظلام یعنی سحت کتی خود وصفی نت بو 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 دلخوش کرناوه او جی بزاوه تنده بکرد او جی مدحکاری هایی بکرد که چوا مگوتی جن حش مدحید کرد یعنی وقتی ظلام مدحید بی بکرد ظلام جو وصایه ظلام جو وصایه انسان همه انسان حس که تخلق پس نمیکنه اونمونه هر جنای بیشتر ما شاء الله بات چند تازه جلگه کیب کتاب برقا و ما شاء الله به بجو قاله چند درش داد یعنی بیشتر ظلام یقا وقتی استد بین ما یعنی فوید چند دید خو بگیرید هر جنید پیغمبر صلی الله علیه و سلم چوا وی درباره دا بحث پیغمبر هگه بحث دونو مدار که یکی خدیجه خودش راضی بود نگاه بسرمان یکی عایشه یا خدیجه طبعا مهمیت سیرت داف بابت اخوان دی وقتی پیغمبر صلی الله علیه بن غار حراء و وحی بودید و اول جار وحی بودید و تیتا و زمیلونی زمیلونی مبنا خیمن و یعنی بیت رجفت و اول جار مثلا في حالت بین تو و جبریل و فیر یادی و موضوع گفاشنی و حتی طبعا ناشنه تفاصیل بی بابتی بس هم بحث خدیجه بکنی راسن خدیجه هندک صفات پیغمبر صلی الله علیه و سلم بحث کردن بوی دل دلوی دا کو نترسه باری بیسه بکن چه گوتی؟ گوتی ابشر یبن العم اسم زگینی دمتا یا بس ما من ابت خو عجز نکه هندک صفات پیغمبر یه جوان گوتی گوتی اینکه لا تقر الضیم و تعین على عوائب الدهر و تصل يعني تصل الرحم عندك صفات قلنا تمروفكي نفس صفات عندك عين والله لن يحزك الله لن يحزك الله اذا اف اكشوا معاني جلك جوانا بها مثلا حالتك وسخطه يعني يهاتي بجوب بسلم دودان ويت رجفتن حالتك جلك او جارب سليتت النظام المساله شيء وش نقول شو بيشتي تمروفكي تو قدره مروفت خود گیری تو سر مروفت خود دی تو میوانا بیرابیرات گیری باشی چوکی پیرا مدحکاری باشی دیگر حسن یعنی هر وقت گوتا پهم از زمن باری بی سویگ بو یعنی خونه ترسی نه تهنده تشید کرین تهند باشی کارت باشد کرین رب العالمین دراش نید رب العالمین دیتا سلیه خدا برانبر مثلا اگه تو بس هکی عایشه وقتی بسیارش عایشه کری گوتی یا عایشه کیف کان خلق رسول الله صلی الله علیه وسلم کان خلقه القرآن يعني حتى وقت بحث الصحابات كانوا قرآنا يمشون بين الناس إذا معناه همي صفات القرآن دهاتي هندي صفتك وأخلاقك جوانت القرآن دهاتي ده في غنبالي أساسا نقول إيه ما فلان يوصى يوصى لا هم خلاص يعني بأخذ نكا شامل مش مصدرش هندك وبرجتني مردة ويزيراكة ويفلان لا هم كان خلق القرآن خلاص يعني هروك وكل ما جاء هم هندي شد قرآن دهي هندي صفاتك وهندي روشتك وهندي اخلاقك القران ده جوان هاي
دفهمبری هستم سام. این معنای و دیشی دلی برام بری خوکی ری وحدی اگر که تو آماده بکی از هر حس کم بچمت بیم تو واقعی مدا وقتی اون نمیتاتی نی تو هست تصور که بگو وی جنگه که وی پس نزلم خوب که تن ولله نزلم شدی ندید سادید نه ماشاءالله حتی در خلقی نه در زمان نه بالعکس در خلقی باشتره باشتره دف کسو کارتوی دف دیبابتوی دف دیبابتوی دف دف خلقی یه بیانی وقتی بحث میرانیاوی که وقتی بحث مردینیاوی که بحث جوانیاوی که بحث روشنبیریاوی که بحث مکانتا بیدن مجتمعیتاوی که بحث دینداریاوی که بحث تقویاوی که بحث حتی دو ماهیه چند سلام به خوش بودن جنگ تو آماجا که جوان کرد تو تصور نکه جنگ تونی حس کن تو مدید که کجا جنگ حس گردن همون شوا سلام جنگ اگر بگوی بونمونه بیت گوهید ظلامی الدیوانه که هفجناوی یلک مدحیت وید کرین چند کیفویه؟ چونه؟ دف مال باباوی، دف مالا باب خواه، یعنی جنه بحث کرده بتن اوه گله گله که گرنگ سیدان چکی از زور جارات بجم، یعنی گله جارات خلکت برنامه دا اینو گوتی افرتا باشه وقتی اوه تو چه گله کت هین یعنی گازنداش ظلامت خود کتن هنده گیوان دیتره دف هنده جنه دیتره ظلام محوصا و پت پت و گاز دی باشه اوه تبوده چت کن چند گوهرنش واقعه ده، چند گوهرنش سروبری ده، جنا یا شیم بیشنه که وی آخفتنی بیشم یا اصلی بد، جنا یا جن بد فعلا، یعنی اگر ظلامی که ماسی شمنم همین مروفین ما هر دکی ماسی هبن، بس یعنی صد باشیا گوری خلطیه که نکرد، حتی جن وصایت هین، یعنی زور جرایت هین وکی جرام بیشن وکی میشه، دادن از سر بیتشته یه خلط و خراب و پیس نا چی بتن اگر چند صفات جوان در ظلامی هایی سالو خطه که نه جوان در تو چه بسیارا بیت کرنه بیشتون والله باشه بس وجود سروی بسی سکنن و دی وکلت و دی وکلت و دی وکلت ویا بتن یعنی مدحکار ظلامی خو اگر خوانه وساش بتن ناف خلقه که دا یعنی بجا زور جرام بجین بمعناش نکد جنیت هنچ گر اجرا ما دیشت ظلامی مهو ظلامی مهو ظلامی مهو اولش بی قیمت بد نه یعنی حدیده که بدن وقتی پسیار جدید کردن یعنی جوان وصف ظلامی خود کرد اولش دی سر فراز بد سر بلند بد ظلام جدید بی سر فراز بد بله سیدا همی آفرتا هندک دمی تایبتیت هین بونمونه مسئله دوره شهرینه و بله اوید هنینه احتمال گره جارا جن بو جنش یا جیوازه هندک وقتی بتا دمیوان عصابیت بند نفسی به هنطان گید بند یعنی نخو رقب بند نخو شد بند هاد وان دما دا جاره ظلام چاو او جن بشتی باشد من چه علاقه پی به تو ها اینجا پاسرده نمشکینه او مشکلات ها یه همزونه باشی چه سرداری گلوان دمه تایبه بکنه؟ چکی دمه که مروف زان تنه به چند روز یکن ده بورد چه سرداری بکنه؟ یعنی عوشت بیشتن پیمار سرسر من گل اگ جا است عادی دابوم هم بیشم بین بیشی دابوم دایت سر خودان تد خوشامه داد پیمار خودان تد سر سر خودان تد سر پیمارو دانه بدران دا از کارت خوب بشت ایدن اوه وید گهینه تن طبعا بوچی اوه مهم من تو وقتی پیامبر اساسا من موضوع جهلیت دا خاصتا در جهی ها جنیک وقتی کفتت عاده دا خلاص نخارن گلت خواه بله. نه زیادی و غرفی و نفس بایه نه وقتی خلاص باجه لگه وقت پشتنگ ها بانه یعنی هر وقت تشتی که یکی کریت کلی تشتی که پیش آشه حرام کلی لو سو طعام گلت که برانبری پیام اساس من نیشا صحابه دا و نیشا مده حتی قیامت وقت بسرمان آود امراطه بیت حالته افحالته نه نبی بخو اینا يا رب العالمين هكو بيش كتب على بنات ادم رب العالمين اوا اوا بو اینا نبی اختیار کلیه ماشه چود چو محاسبه ای کی ست شی کی اند دل خل شی کی رش کی کسی کی نبی اختیار کلیه رب العالمين بو وصا چی کلیه حالا رب العالمين وصا چی کلیه برام بری مثلا تو بس هک ایک هفجین پیامبر صلی الله علیه و سلم بدايات بو طبعا السفر کی او پیامبر مثلا بن خیفت اخوفه شعور کلکو کتت بین ویجی دار رسم داد کفتش در فن و چه تا رخی هم بجون او دیه پیمان سانو نزاند مسئله چیه به نکت مینیتا باشا بوچی او چه لاد کی بچو چه به خطه او دیب تنی اردر اشتخاری تخیرت بوچ بر اشتخاری پیشتی رسول الله حالا مسئله من اول از کت بد حادی دار او جای کت کتت عادی دار
يعني هزر كيركو أبا قناب خلاص كده عدد جاب يا بد نزيج نبت بد دفن بد بد جرو إيه نبت بها مثلا دست بد كيرتو جاكو تنت دف مرعاطة يعني وصعي بيت هاي بد كده حتى نبس أبا جلك جاب بها مثلا مثلا حتى موضوع علاقات عم بيجي حاجة كنا ده حمل وقت جاكو بالمثل موضوع حاجة كنا عم خلتنا جين بس مثلا صحابي كي بها مثلا صربن جلك جلك حش يعني هب جينا خود كير قدر انت قدر ودي تشيبو جيك بابون مهم نوانا الجلي بس افضل عما هر جلا جلاك بهب جينا خود كيدو بيش دي بردانيش جارة كي بحبس من افي صحابي تبين بخطي جلا كي مليلا جلا كي زاقوين اخو شاي دامايا بيش تيا فلان كستا خيرا بيش والله يا رسول الله ما شوين ما تبقودي هس يعني خريب دي هزي خريب مصغرا منو بي بي فلان كسي سحكي بحبس صحابي من چند چند يعني يبدلواني ورحم دلي دهبو شده ده فيجن كي بشتي ولا يا فلان كس بشتي تخير يا رسول الله بشتي حس حس كم تبو سلام خبز فريا بجالة قادي بشتي يا رسول الله أبا أمرا عن أما يعني بوشونا تايا بشتي نا موضوع عمرين چنكي موضوع زواج يعني زواجه بتحضرين بس يعني أسوكو شفاعته كي بود كم از حز بینم گله گله تبعی گری دایه هکت بذوری نه و همچین که بیسته خدای رسول الله من حاجت بینیه از بحثی حاجت موضوع اخیران از بحثی پیغمبریت که مسلا من نرو و که بین تن کوت مفهوم مده هکن که بگو تو سلام بکی اوصا ببینی احتمال هم با تو گل نام یا چیا و مالات خدا با که ما کسی دینین و بعد پیمسان و مکانت خوش نگاه چطور دف جنگاوی شفاعت بود که جگه تبذور تبه چکت سانت موضوع فهي بندية أنا بين أصلاً بيجين كتر شيء ده مراعاتا حس تجيب كتن وده بصانة كتير كتت حالك كده في المشكلة وجه مسألة كتن. بلى. سيدا دم ما يبرد وما هي كده بجتن. أجر بجشتي أم بحث بكين أن أجر خالك ما بد أما جاك ما بد ما بحث ناكر بتن فان دقن هنيدا أو تشتي ماج بيل كريان ما بحث ناكر تو أما جي بيبدي بيت بيخوش فيه. أنا هم هجر قديت كامل قلب هم بيت صلصال مجنون حسكن هرش ديوانا وينرّب من قبل عام الشرع البحشت جمل ديوانا هم كتن بهم بيت صلصال بن دنجي بتشيكات تيت خاب ساكتة شيء خير أقول والله وهندك تفاتي نيت مزجف تدا حباشن بيجن خلك حبش تفاتين يه تيرو يعني يار يار أبيات كان عايشة بيشتن خدش راضي بدن بيشتن أشون بخندي بهم بيشتن سح كتيكم قتي يا رسول الله رصت أجي بمسح كامل بيشتي وراء سحكي چت کتن عایشه ارزنگا خودتان تا سر ملی پیغمبر صلی الله علیه و آله وصف رخی و صحتیت وانا کدی هر فتره فتره پیغمبر صلی الله علیه و آله من یا عایشه ما نبسه تو تیر نبو یعنی تیر نبو جدید نه گوت ادب منه گوت اب خو نمد ویا بر دوامیا یعنی دیت نو وانا بس مد ویا خو بجن خو خو دلیل گل پیغمبر صلی الله علیه و آله یعنی کام چند من مکانات دف پیغمبر صلی الله علیه و آله که حدا کنید تحمل و گردش بیر و یا راستایی بد گوش بر من نه گوش بخون نه سحکتش بر من دا اس سحکمی که من تبری بزا یعنی مراعاتا من یا کری پیغمبر خود سا سر بن گل عایشای سیرت دایهاتی وقتی چنه سفره که او بجنه حوالت خوهین بچه که خوش هر بله او بجنه عایشای وره اسود سیباقی که جرا دا سیباقی بکن و عایشه ادبری پیامبر صلی الله علیه و سلم عایشه اشتا چهل بو چی بو پیامبر صلی الله علیه و سلم اون دیو مهم چند فتره که بیت اون سال کان چند سال که بیت چن جورا کدی همون شب عایشه اش بیل کدی و جورا کدی بشتا حوالت خو هرن و جورا کدی سی بو قدس بیت کن و جورا دی پیامبر عایشه چه که قلاو بو او دیو نشا پر وبتن پیامبر صلی الله علیه و سلم بری کو را کی گوتی ها دی بیتی اما بتلو خو تا وکر یعنی جورا دی تدبری مراکر و نه از بر پیغمبر صلی الله علیه و آله بن عایشه بیشتن همین جن که تو گلکاف و افریوات هات ام سلمه گلکا گودی پیغمبر صلی الله علیه و آله وقتی متشتک و خار بوایا او بگه کاش شیرینه که دا سحکت دا وی گلا سرکت کامل کیری دا ما کیری کت یا اردی یعنی شین دا وی ما پیغمبر دا چتو وی اردی دا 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 وی تشتی و خود پیغمبر خود صلی الله علیه و آله بن گوشت وقتی خار وقتی هستی کی و و تو گلک جدا سحکت کامل کیره مثلا بدانا هستی گوش هستی وکر دا چطوی عردی هستی که جیوه کرده جنی که به همه رساس من عایشه بشتن وقت خود امچونت معنی بجن غسل جنابت راکین
ازو پیامبر سازم پیک و امشنت ابدیه و من پیک و یه میشن آفر خود کر و حتی دبج می دع حالی و دع حالی ای کودی کب دفن کدام یعنی اگر ترار کیک بتن آفر پر خود کن کوئد کبشن هریک ما ادیب کتن حتی یعنی تو اون حالت ما آماده بکیم موضوعی حیزه یعنی تو اون حالت من تایبز جبونه بس ابد پیامبر سازم حسک نده هفج نتی کو کیماتیه که کت شکل دفعه کووید نیست نبوده هر همان رفتارا برای اینکه تعامل گل کی دیش بلی کو نحیا یا شرعیش در کفتن همان رفتارا گل کی اول بید گهینه تن کو پیامبر صلی الله علیه و سلم گله گله که حریص بوده هر تشتی کی بشه تن دلی برام برای خود دلی هفج نت خوب بکرتن پیوندی او خوش بتن افکار همیت انجام دهی خدا بشه و دا اول که امجی بین پشتی بین سهکی نیا کم بگویی پشتی 1644 ساله سهکی چشم بگو به گل هفج نت خوبان کار انجام دن احتمال اگر اتشتا هم گیمد زانین هم شر زانین هم شخونا گیرین به هم بری خود اساسا نوکیدیم افاقت بیمه بله گلی سپاس ایده خودی تارا خیلی دارم استشالله هر ساق و سلامت بی و انشالله به همی ببینه او ریک یه دکو هر ایک شما هر دو هر جین نبتنی سر ملیت ایکی راوسته تمام رو ایک چابر ریه دیوت کاده او چکر نه خیر هر دو ببینه هاری کار تمام کرده کدو و بدست به ایدانا بیانو حجه کرنه اتناف برای کدو دا سپاس بابی نرد رزار خوشی و بختواری هر بهره وابتن السلام علیکم و رحمت الله و برکاته.